السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آهي اهڙي طريقي سان گفتگو گفتار ڪندو آهي ماحول ڄڻ خوشگوار ٿي ويندو آهي ان جي خوش اخلاقي زنده دلي جي وجه سان ان سان پيار ٿي ويندو ويو آهي واھ ڪنهن خوب چيو آهي اهڙي طريقي سان گفتگو گفتار ڪندو آهي، ماحول ڄڻ خوشگوار ٿي ويندو آهي. ان جي خوش اخلاقي، زنده دليء جي وجهه سان ان سان پيار ٿي ويو آهي. انجواء به ڪندا آهيون، ڳالهه سمجهه ۾ به اچي ويندي آهي. انجواء به ڪندا آهيون، ڳالهه سمجهه ۾ به اچي ويندي آهي. ان سان هڪ ٻين کي حوصله افزائي به ملندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اهڙي طريقي سان گفتگو گفتار ڪندو آهي، ماحول ڄڻ خوشگوار ٿي ويندو آهي. ان جي خوش اخلاقي، زنده دليء جي وجهه سان ان سان پيار ٿي ويو آهي. حسين خوشگوار لمحا خوش اخلاق خوش مزاج حسين خوشگوار لمحا خوش اخلاق خوش مزاج اصلاحي مضمون دلڪش انداز سان جو مسئلي جو تدارڪ به ٿي ويندو آهي واهه ڪنهن خوب چيو آهي اهڙي طريقي سان گفتگو گفتار ڪندو آهي ماحول ڄڻ خوشگوار ٿي ويندو آهي ان جي خوش اخلاقي زنده دليء جي وجهه سان ان سان پيار ٿي ويو آهي خيالن جي هڪ ٻئي سان ڏي وٺ خوبصورت ذوق جو مظاهرو ڪرڻ خيالن جي هڪ ٻئي سان ڏي وٺ، خوبصورت ذوق جو مظاهرو ڪرڻ، هڪ ٻين کي داد ڏيڻ خوشگوار ماحول ٿي ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اهڙي طريقي سان گفتگو گفتار ڪندو آهي، ماحول ڄڻ خوشگوار ٿي ويندو آهي. ان جي خوش اخلاقي، زنده دليء جي وجهه سان ان سان پيار ٿي ويو آهي. روبرو ٻڌڻ سان خوشگوار تجربو به ٿيو. روبرو ٻڌڻ سان خوشگوار تجربو به ٿيو. لفظ به ڄڻ توري ٽڪي ڳالهائڻ جو عملي مظاهرو به ڏٺو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ماحول ڄڻ خوشگوار ٿي ويندو آهي. ان جي خوش اخلاقي، زنده دلي جي وجهه سان ان سان پيار ٿي ويو آهي. گفتگو ڪرڻ ۾ الفاظ ڄڻ مڊيء تي ٽڪ وانگر ڪيئن ٿو استعمال ڪري، شايد ان کان بهتر ڪونه ٿو ڄاڻي. گفتگو ڪرڻ ۾ الفاظ ڄڻ مڊيء تي ٽڪ وانگر ڪيئن ٿو استعمال ڪري، شايد ان کان بهتر ڪير ڪونه ٿو ڄاڻي. خوبصورت انتخاب موقعي بموقعي اهڙو جو ڄڻ لطف پيو ايندو آهي، فائدو حاصل ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اهڙي طريقي سان گفتگو گفتار ڪندو آهي، ماحول ڄڻ خوشگوار ٿي ويندو آهي. ان جي خوش اخلاقي، زنده دليء جي وجهه سان ان سان پيار ٿي ويو آهي.